بتاؤ سارا گاؤں والوں کو کہ چنا خان آیا ہے وہ بھی چشمہ لگا کے क्या हो गया रोका क्यों हुआ फायरिंग और जितना फायरिंग करो क्या अगर कोई बंदूक उठाने का सोचे भी तो उसका हाथ कांप ले चलो गोली बस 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 रुक जाओ रुक जाओ अस्सलाम वालेकुम खान साहब खान साहब वाह गुलखाना देखो राशा बड़ा तुम तो कह रहा था کہ یہ بولا ہے کہ اگر دراب خان میں ہمت ہے تو وہ آئے اس کو لینے ہم ایسا کیسے کہہ سکتا ہے خان صاحب دیکھ رہا ہم بول رہا تھا تم کو کہ اچھا آدمی ہے خام خان تم کیا نام کیا ہے تمہارا شناور شناور نام ہے خان صاحب ہمارا واہ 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 کتنا اچھا نام ہے تمہارا کتنا اچھا شناور ہمارے لیے تو عزت کی بات ہے کہ آپ ہمارے گھر آئے خان صاحب آؤ خان صاحب اندر آؤ گھر آؤ آؤ اندر جی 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 بول خان تم کہاں مکان ہمارا گولیاں ضائع کروایا یہ پکڑو ہم آتا ہے پلاس تم ادھر ہی رکھو